وزیر عمران خان ءَ گوشتگ کہ چین ءَ 5000 مزنیں ڈیم جوڑ کتگ، ما ایوکا دو مزنیں ڈیم جوڑ کتگ۔ ڈیم جوڑ نہ کنگ ءِ سبب ءَ پاکستان ءَ باز تاوان بوتگ، اگاں ما ڈیم جوڑ بکتیں، مروچی پاکستان ءَ لین ءِ نہاد گران نہ ات۔ لین ءِ نہادانی گیشی بوگ ءَ گوں ہمک چیز ءِ نہاد گیش بیت۔ ایران ءِ تہی کارانی وزیر ڈاکٹر احمد وحیدی ءَ گوں نو باسکی ڈل ءِ ہمراہی ءَ پاکستان ءَ سر۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ ایرانی تہی کارانی وزیر وش اتک کتگ۔ چیئرمین نیب جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوشتگ کہ کرپشن ءِ ہلاف ءَ جنگ اولی ترجیح ایں۔ راج ءِ ارباں کلدار ءِ لٹ ءُ پل کنوکانی مقدمہ آسر ءَ سر کنگ باں۔ نیب ءَ گوں یک مردم ءُ گلے ءَ گوں ہچ وڑیں سیادی نیست، نیب ءِ سیادی گوں ملک ءَ ایں۔ نیب اربانی حساب ءَ زر ریکور کتگ۔ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ نواز شریف ءَ گوں مئے ذاتی جنگ نیست، راج ءِ زر ءَ واتر بکن۔ عمران خان ءِ سبب ءَ درستیں دز یکجاہ بوتگ ءُ نواز شریف ءُ آئی ءِ چک لندن ءَ نشتگ ءُ اسحاق ڈار ءُ نواز شریف ءَ ہمینچو ہمت نیست کہ بیایاں ءُ وتی کیسانی دیمپانی ءَ بکناں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ناشرکارانی ہلاف ءَ امریکہ ءِ جنگ ءَ ناشرکار ودی کتگ۔ امریکہ ءِ اتحادی ءِ بستار ءَ درست ءَ گیش تاوان مارا بوتگ۔ اے وہد ءَ افغانستان ءَ ابید طالبان ءَ دگہ آپشن نیست، باید طالبان سرکار زوتاں زوت منگ بہ بیت۔ خیبر پختونخوا ءِ 13 ضلعاں دو بر پولنگ، ڈیرہ اسماعیل خان ءِ میئر ءِ سیٹ ءِ سرا پی ٹی I ءِ امیدوار علی امین گینڈاپور سوبمند۔ سٹی میئر پشاور ءِ شش پولنگ اسٹیشناں دو بر ووٹنگ بوتگ، جے یو آئی ایف ءِ زبیر علی پدا سوبمند۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ وائرس ءِ سبب ءَ 29 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 2662 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 5.6 درسد ریکارڈ کنگ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29801 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,66,361 بوتگ۔